لي رساعنة لنا اوكي سنقال تملسنا المسلنا دحين سنقال كسب زملسنا بزقصل حتى كنكيدنا مس دكتور كبراب مالتي اوكي كابتن مكرو عالم انتاي نمهار او انتاون آلتاون ميدياتو كاب لاتين ويكا كاب ايسيا تبلنا زيا مبرهتا يبقانا دكتور كبراب كسب سنقال زملسنا صبغ بمجمريا نفس وكف هاجر نايجزا رسا فليز بلا قدات اللوا تي مسجار مدرخ بزح جزء نايكال عبنتات دا يتأمت كابودا يمهاربر نفس وكف في هاجر نتافليز بلا بوليتيكاوي تاريخ اللوا سلزي تي قداماي نريو نجر قداينا مصنعي قداينا مفلاتي سلازي قدمي نابي كاب لاتين امريكا وي كاب اسيا وي كاب عالم انتاي كنمهار نخل زبل حتو مملاس كابانا خابنا جزا رسنا انتاي كنمهار نخل بمجمريا زياتا قداسيت كوينا تراني بمجمريا مغنياتو قدم حجون دحرنا صنتون حليفنا الى حدا مسجار مدرخ ስለዚህ ኣብቲ مسجار መድረኽቲ ክንገብሮ ዝነበረና ዘይገበርና ነገራት ሎሙ ክንመሃረሉ ዘለና ንሱ ብዘይ ምግባርና ኣብ ዝኸፍአ ወዲቕና ኣብ ዝኸፍአ ኸይድና ከም ዘለና መምሃርን ምፍላጥን እዝን በዓሉ ሓደ ሕጂውን ዳግም ከይንጋገ ወይ በጽሕና ዘለና መድረኽ ብዝበለጸ ክንገጥሞ ከም ዘለና ዝሕብረና ትምህርቲ ምክንያቱ ድሕርና ጽነት ናይ ምስጋር መድረኽ ነይሩና ነቲ ናይ ስጋር መድረኽ ግን ብኸመይ ሰጊርናዮ ኣብ ምንታይ ከወዲቕና ግልጽ እዩ ስለዚ እቲ ሕብረተሰብ ከም ምሁራት ከም ፖለቲካውያን ኣካላት ኩሉ እቲ ቅርጽ ናይቲ ሕብረተሰብ ገለ ብፈሊጥ ገለ ተኽእሎን መስመርን ብምስኣል ገለውን በቲ ዝረኸብና ናጽነት ጥራሕ ተደዓዒስና ብጽቡቕ ድሌት ብእምንቶ ብምእማን ንፖለቲካዊ ሃዋሁ ፖለቲካዊ መስርሕ ክንገብረሉ ከይከኣልና ከይገበርና ሰጊርና ኣብዚ ከምዚ ዝበለ ጭው ዝበለ ውልቀ መልክዓ ወዲቕና ስለዚ እዚ ሓደ ንባዕሉ ኣበይናይ ደረጃ ንሕና ባዕልና ተጋጊና ኣበይናይ ደረጃ እንታይ እንተንገብርስ ከመይ ምኾነ ኢልና ክንመሃረሉ ዘለና ሓደ ተቐዳማይ መድረኽ እቲ ናይ መድረኽ ምስግጋር ናህና ናይ ባዕልና ናይ 91 ክሳብ 94 ዝነበረ እዩ እዚ ኣገዳሲ መድረኽ ኣለዎ ምናልባት ንሱ ንባዕሉ እውን ነዚ ሎሚ ንጥምቶ ዘለና ንድሕሪት ጥሚቱ ብዝበለፀ ብዝሓሸ ኣመዓራርዩ ምወሰደና ግን ኣይተገብረን ሕጂ ኸ እንታይ ንግበር ጅውን ብመሰረቱ ትዝብሎ ዝብልናዮ ጉዳይና ካብ ሎሚ ንድሕሪት ተመልስና ሰሪዕና ጽኒዕና ጠንቅታቱን ኩነታቱን ድኽመታትን ፖሊስን ድሌትን ኩሉ ዛሚድና ግድን ሓደ ትምህርቲ ቀሲምና ዝሕሸና ክነምፅእ ናይ ግድን እዩ ከምዚ ክንገብር ከለና እውን ማዕሮ ማዕርኡ ብከምዚ ከማና ዝሓለፋ ሃገራት ኣብ ዓለም ብዙሓት ኣለዋ ካብ ዝተቐሰን ሰጋል ካብአን እንታይ ክንመሃር ንኽእል ክንብል ንኽእል ኢና ምናልባት አይደንቲካሊ ሓንቲ ናይ ኤርትራ ምስ ናይ እገለ ሃገር በአፍሪካ ዘላ ወይ ኣብ ላቲን ኣሜሪካ ዘላ ወይ ኣብ ኤሽያ ዘላ ካምቦዲያ ድያ ሳውት ኣፍሪካ ድያ ሩዋንዳ ድያ ኣርጀንቲና ድያ ክንብል ንኽእል ንኸውን እዚ ግን ኣይመፅእን እዩ ኣብ ዝኾነ ሃገር ነናይ ባዕሉ ታሪክ ኣለዎ ግን
كم مسرح تهاجرتي از وسدتون زخدتون استمهارتون انتاي نعنا أقداسي نجارات نمهر كاب كوميشن نايزي هاجر زيا ذهبوا مانديتين ناتو علمان كما يتعاويتو أبينا يدخيمو زين عنا كله مستيات كنا نخل كنا مهارلو نخلينا كمون أبتيز زي قطعمهم ناوي كلتا مسرح عندي تي policy statement تي policy option سن بعلو خمس زوج سبهالة تاريخان كونتات كان كتبوا حز ذا لخانا زابيت كاخت لك نعوني متقبل مستخيد جن قف حزب له عين خط مدنا قدني نعبنت بزح سيكتورات كنقبر لا قدني ببي كوميشن ابتحتي كوميشن بزح كوميشنات اقيمكا ناي مرأي ناي مسرح ناي education ناي training ناي refugee كال كهولون ناي ابز اوان زيتي كاندي صقمات اتي عقم سبن اتي عقم ماتريال نغري نزز ملكت هاجرات بخمي قطيمونو نابنت بفرداوي ملكع انت رينايا كم مستتعسه نقول مستسرعات كوينو كعمد صنحه ابي بتفرداو اكل كتبصو اي كالني ولا وندليو قد تي حقا ديانو زبلو بيج فيش زبلو مويك دماني تومي ناي كوماند ريسبونسابيلتي زلو حلفتي بوليسي ميكرز تبقى عندنتي زغبانا دفصمتي نزيهم زخون قدن كتقبرها ابزيون اخل بقوع زي كونه حالتات كله كان يخون تمسرح بهاجراو درجه خون خل صبق دليت ناي هاجرون كغاطمكا خل ስለዚህ ነዚህ ጉዳይ እዚ ጽቡቅ ድሌት ክገብሩ ዘይደልዩ ምስ አካላት ምዝህሉና እንታይ ንገብር ሱን ባዕሉ ሃገራት ከመገደን ገጥሞኖ ነዚ ፍሕለፍ ዘይብሉ ሎሚ ምናልባት ዝሓለፈ ብዝናይ ትራንዚሽን መድረኻት ዓለምና ማሕበረሰብ ዓለም ዳርጋ ናይ 30 ዓመት ካብ ሙዳእ 1989 دحر ካብ ላቲን ኣሜሪካ ጀሚሩ በአፍሪካ ኤሽያ ተራኢሎ ኣብዚ ዓቅምታት ናይ ፍርዳዊ ኣካላት ንኣብነት ምትጽግመካ ናብ ማሕበረሰብ ዓለም ክትውከስ በሃገር ደረጃ ጌርካ ወይ ድማ ነቲ ናይ ሃገራዊ ደረጃ ዘሎ ትካላት ምስ ናይ ካልእ ዓለም ዜጋታት ተሓጋገዝቲ እንዳገበርካ ክትገብር ይካኣል ንኣብነት ናይ ሰራልየን ተዳወሲድና ዓቕሚ ስለ ዘይነበረ እቲ ጉዳያት ምናልባት እውን ትከይስ እውን ፍልይ ስለ ዝበለ ምስ ዩናይትድ ኔሽን ዝገበርዎ ስምምዕ ብኡ መሰረት ሓደ ሃይብሪድ ሚክስድ ዝኾነ ቤት ፍርዲ ዩናይትድ ኔሽንን سراليون زونو بتفردي سريع فطيرو مالت كم مع رواندا تبع عبيو بعلا يونايتد نيشن حلابنا وصلت له خنسو بعلومون بتي مسرح فرداوي كيدي عبي عقمتاتن لدحرتين سدباك سلازهبكا أبهلاوي ناي غريچتا فتاتح ዝነበረ ናይ ባህሎ ጋካካ ዝበሃል ኣብቲ መስርሕ ተጠቆሙ ንፈቲኖ ካለ ከመዓለ ካምቦዲያ ወይ ኢስት ቲሞር ብዙሓት ነገር ክንመሃረሉ ንኽእል ነገራት ኣሎ ከም ዘላታ ቀዲሕካ ኣብ ናይ ሓንቲ ናይ ኤሽያ ድያ ወላ ናይ ኣፍሪቃ ክትጥቀመላ ኣይከኣልን ምክንያቱ ንሕና ናይ ገዛ እርስና ታሪኽ ኣሎ ስርዓት ፍሉይነት ኣለዎ በትፍሉይነት በትፍሉይነቱ ብልዓለና ክንሕዞ ናይ ግድን እዩ ኣብ ተጋባብሩ ብኸመይ ንጥቀም
نزي أب عالمنا زلو تاريخ ويكالوت هاجرات زحالفوا مسرح كنوكس نتي صبو زحالفوا كنت قملو نتي كم تشالنج زغطمن احنا اون كنمهارلو ناي قدن كوننا بقدماي درجه ግን نحنا نبعلنا اول بزي ناي مسغار مدرخ حليفنا سلازلنا نسو بغبو كنغبرو سلازي كالنا مبز لزودقنا قدماي تمرتنا اون كابو كون ناي قدنيو بزي اخ حصرا املسي ثانك يو اوكي سنغال تمليسلو ابتا زحالفه ارستها سنغال ناي موياويان طرنافታት ክህልወና ኣለዎ ኣብ ሃገርና ዘሎ ተዓቕምታት ኩሉ ተባታቲኒ እዩ ዩኒቨርሲቲታት ተዓጪ ምሁራት ናይ ክህልውና ነማኡ ማለት እዩ ኣብ ደገ ግን ኣብ ዲያስፖራ ብዙሓት ምሁራት ኣለውና ስለዚ ናይ ሞያውያን ጠርናፈታት ክህሉ ኣለዎ ናይ ሕክምና ሞያውያን ናይ ሕጊ ናይ ቁጠባ ናይ ኩሉ ኢኻ በፂሕካ ነርካ ብዚኣ መስለኒ ንዓኣት ምላኣላ ተለካ ሕፅር ኣቢልካን ታትቆፅል ሕቶ ግን ክበካየ ግዜ እውን ሓፅረና ስለ ዘሎ ካብ ተመክሮ ኣፍሪቃ ከንታይ ንምሃር ኣዎንታውን ኣሉታውን መድያቱ ኣብ ትብል ሕቶ ክትከይድ ኢኻ ነዚአን ተቓሊልካ ተወሳኺ እውን ኣብታ ናይ ዶክተር ክብራብ ካተለካ ቴንክ ዩ ኣቦ ነቲ ፖሊስን ነቲ ፕሮግራምን ሃገራዊ ክኸውን ኣሎ ዋጋ ዕዳጋ ይንኣቱን ኢና ኢለ ንምትግባሩ ዋናታቱ ንሕና ናይ ምትግባር ዋናታቱ ንሕና ክንኾና ሃንደስትም ሰዓልትን ናይቲ ፕሮግራም ዘይኮነስ ኣተግበርቱ ንሕና ቀንዲ ስለዚ ኩሉ ዝመፅእ ሓይሊ ንሕና ክደሎ ከለኹ እንታይ ማለት እየ ነቲ መሰገጋር መንግስቲ እቲ መሰገጋር መንግስቲ ናቱ ሓላፍነት ምዃኑ ክፈልጥ ክኽእል ኣሎ ንሕና እውን ብከምኡ ተረዲእና ክንሰርሕ ኣለና ንሕና ኩሉ ንገብሮ ነቲ ሽዑ ዝምስረት መንግስቲ ደገፍ ስንቂ ክኾኖ ዝኽእል ኣዳሊና ናይ ምፅናሕ ጥራሕ እያ ስለዚ ሕቶ ክንታይ ነይራ ዓቕሚ ክህሉ ድዩ ዋላ ዓቕሚ እንተዘየለ ንሕና ብዘለና ሎሚ ሓደ ኣካል ናይ ቃልስና ጌርና ንዕኡ ከነሐይሎ ክንክእል ኣለና ኤምፓወር ክንገብሮ ካብ ሎሚ ክንሰርሕ ክንክእል ኣለና እያ ነይራ ኣብ ናይ ክኢላታት የብልናን ኣብ ኤርትራ ዘለው ኣብ ኮሚሽን ጌርና እንተዳ ሒዝናዮ እዚ ኣብ ዲያስፖራ ዘሎ ናይ ዱዋል ሲቲዘንሽፕ ዝብል ፀገም ኣይክህልዎን እዩ ኣብኡ ከይዱ ከም ክኢላ ክሰርሕ ተቆፂሩ ስለ ዝኽእል ፀገም የለን እየ ዝብል ዘለኹ ተራ ኣህጉራዊ ትካላት ሕብረተሰብ ዓለም ንበሎ ብኣጠቃላይ ተራ ናይ ሕብረተሰብ ዓለም ኣብዚ ትራንዚሽናል ጃስቲስ ብጣዕሚ ዓብዩ ንፍትሒ ጠጠው ዘይብል የለን ናይ ሰብኣዊ መሰል ሕቶ ስለ ዝኾነ ሙሉእ ደገፍ ናይ ምርካብ ዕድል ኣለካ ብፅፉፍ ኣገባብ ጌርካ ክትሕዞን ከተመሓድሮን ግን ናይ ግድነት ይኸውን ስለዚ ኣብ ኩለን ዘን ሃገራት ኣብ ኣፍሪቃ ንበለን ኤሽያ ገለ ኣብ ኩለን ናይ ሕብረተሰብ ዓለም ደገፍ ብዙሕ ረኺቦም እዮም ገንዘባዊ ደገፍ ረኺቦም እዮም ናይ ክኢላታት ሓገዝ በቲ ዝጠለብዎ ረኺቦም እዮም ንሕና ኤርትራውያን ከም ንረክብ ከዓ ምንም ጥርጥር የብለይን ስለዚ እንታይ ክብል ደልየ ናይ ገንዘብ ፀገም ከጋጥመና ይክእልን እዩ ነዚ ኣብ ደገ ዘለና ኤርትራውያንን ሕብረተሰብ ዓለምን ገንዘባዊ ደገፍ ገይሩ እዚ ብፅፉፍ ከም ዝኸይድ ክገብረልና ይኽእል እዩ እቲ ሕቶ ግን ገንዘባዊ ደገፍ ናይ ዲያስፖራን ናይ ሕብረተሰብ ዓለምን ዘይኮነ እቲ ፅፈት ኣብ ምስኣል ናይቲ ፖሊስን ናይቲ ፕሮግራምን እዩ ኣብኡ እንተደኣ ተጋጊና እዞም ስታቲስቲሽያንስ እንታይ ዝብሉ ጋርቤጅ ኢን ጋርቤጅ ኣውት ጊጎ ይብሉ እንድሕሪ ደኣ እታ ፕሮግራም እቲ ፖሊስ ሕማቕ ኮይኑ ኣብ መወዳእታ ትፅበዮ ውፅኢት ከዓ ሕማቕ ጥራሕ ክኾን ዝኽእል ጋርቤጅ ኢን ጋርቤጅ ኣውት ስለዚ ካብ ሎሚ ጀሚርና መታን ብፅፍፍትን ፅብቕትን ክትኾነልና ኩሉና ኤርትራውያን ነታ ፖሊስን ነታ ፕሮግራምን ፅፍፍትን ክትከውን ሓቢርና ክንሰርሕ ዘለና ካብ ሎሚ ጀሚርና ኢለ ከዘኻኽር ጥራሕ እየ ዝደሊ ስለዚ ኩሉ ኣገባብ ኣለዎ ፅፉፍ ኮይኑ ንክወፅእ ኩሉ ተዓቕምታት ኣብ ኤርትራውያን ኣሎ ደገፍ ናይ ሕብረተሰብ እውን ስለንረክብ ዘሰክፍ ክኸውን ኣይክእልን እዩ ከይሰራሕና እንተፀኒሕና ጥራሕ እዩ ፅባሕ ምኮ ዱብ ምስ በለት እንታይ ክዝበልክ እያ ዘይወግሕ የለን ክወግሕ ኢሉ ዝበልኪ ሽዑኡ ግን ተብተብ ክኸውን እዩ ዝተበታተነ ሕብረተሰብ እዩ ዘለና ኣፀጋሚ ክኸውን እዩ ሽዑኡ ስለዚ ተዳሊና ምፅናሕ ሓደ ኣካል ናይ ቃልስና ጌርና ምርኣዩ ንትብል ኣብኣ ክውስኸላ የደልየ ተመክሮታት ናይ ዓለም ዶክተር ክብሪ ኣብ ፅቡቅ ገይሩ ገሊፆ ስለዝኾነ ናይ ኤሽያ ናይ ገለ ዘይብሉ እንታይና ክንምሃር ንኽእል እንታይና ዘይንምሃር ዝብል ካብ ተመክሮ ዓለም ምክንያቱ ኣባና ኣብ ኤርትራውያን ብዙሕ ግዜ እዚኣ ከተከራኽረና ዘይግባእ ከተከራኽረና ትውዕል ኣላ ንሕና ኤርትራውያን ኤክሰፕሽን የብልናን ከም ዓለምና ኢና
እንታይ እዩ እቲ ኤክሰፕሽን እቲ ኣባይታ ዘሎ ኩነታት እቲ ትማል ዘጋጠመ ግን ካብቲ ካልእ ዓለም ዘጋጠመ ይፍለጥ ራሒና ክንብል ዘለና ስለዚ ካብ ካልእ ኣይንመሃርና ዘይኮነሲ ናትና ፍሉይነት እንታይ እዩ ፍሉይነት እወ እቶም ከምዚ ኸማና ዘጋጠሞም እኮ መራሕቶም ብናይ ጫካ ሕጊ ይኸዱ ስለ ዝነበሩ እዮም ኣባና ኸ ብናይ ጫካ ሕጊ ነይሩ እሞ እንታይ እዩ ትፍታሕ ነታ ጠንቀኽቲ ሃወያን ተደኣ ኮይንካ ሓደ ቅዱስ ቁኑዕን ዝኾነ ግዝኣተ ሕጊ ምምስራት እዚ ከኣነ ኣብ ዓለም ዘሎ ተመክሮ ኣሎ ንሕና ሓድሽ ክንምህዝ የብልናን ካብቲ ብሉፅ ተመክሮታት ናይ ዓለም ኣምፂና ምስ ኩነታትና ከመይ ገይሩ ከም ዝሰማማዕ ናይ ምዝማዱ ናይ ክስታይ ናይ ካስተማይዝ ናይ ምግባሩ ሕቶ ጥራሕ እዩ ስለዚ we don't have to invent the wheel ኣብ ዓለም ኣሎ ንዕኡ ሰይድና ነቲ ኩነታት ምግባር ጥራሕ እዩ ቀላልያ ንሕና ኣብ ደገ ዘሎ ሓይሊ ውሑድ ኣይኮነን ነዚ ክገብሮ ይኽእል እዩ ኣማራፂታት ኩሉ ይኽእል ኣብ ርእይቶ ክንፈላለ ንኽእል ዋላ ሓንቲ ፀገም የለን ከመይ ጌራ እታ ቅድስትን ቅንዕትን ትበሃል ግዝኣተ ሕጊ ኣብ ኤሪትራ ትመፅእ ኣነ ዶክተር ክብረኣብ ካልኦት ዘለና ሓንቲ ኣማራፂት ነቕርብ ካልኦት ከኣለው ዝብሉ ካብኣ ዝሓሸት ተልዮም ፀገም የለን ክልተ ሰለስተ ይቕረበሉ ንህዝብና ነቲ ንምስርቶ መንግስቲ ኣብ መሰጋገር እዋን ኩሉ ይቐርበሉ ምርጫታት ብቐሊሉ ክተግብሮን እቲ ዝበለፀ ክመርፅን ከዓ ዕድል ይረክብ ብከምዚ ጌርና ንሕላፋ እንታይና ንምሃር ካብ ካልእ ዓለም ግን ሓንቶይ እንታይ ኢሉ ነይሩ ምስቲ ኩነታትና ንኣብነት ገሊአን ሃገራት በሃገር ደረጃ ጥራሕ ዝሓዝኡ ኣለዋ ነቲ ጉዳይ ገሊአን እዚ ትራንዚሽናል ጃስቲስ ዝበሃል ዘይኮነሲ ኣብቲ ኖርማል ጃስቲስ ጥራሕ ኣትዩ ኩሉ ዝውዳእ ኢለን ዝሓዝኡ ኣለዋ ንዕአን ከም ሓደ ግሩፕ ጌርና ንወስደን እዚአን ከምኡ ጌረን ሒዘንኦ ውፅኢቱ እንታይ ነይሩ መለክዒታት ጌርና ግን ክንልክዖ ንኽእል ኢና ኣብ መብዛሕትኡ ሃገራት ከምኡ ጌረን ዝሓዝኦ ነባር ሰላም ኣይረኸባን ዝብል መደምደምታ እንተደኣ በፂሕና ንዓና ኣየድልየናን ምክንያቱ ኩለን ፈቲነን ብከምኡ ጌረን ሒዘን እንተደኣ መብዛሕትአን ዘይሰሪሑለን ንዓና እውን ኣይክሰርሐልናን እዩ ገሊአን ከምቲ ዓንቶይ ዝብሎ ዝነበረ እቲ ኣብ ሰለስተ ደረጃ ዘለዎ ፍርዳዊ ኣካል ጌረን ማለት ነቲ ጉዳይ ኣብ ሰለስተ ደረጃ ሪአኖ ሓደ ምስ ኢንተርናሽናል ዝምልከቶም ኣካላት ኮይነን ዓቕምን ከጥርያ ምክንያቱ እቲ ሕጊ ብገበናዊ ፍርዲ ክኸሰየ እንተደኣ ኢልካ ኣየ ናይ ሕጊ መውድኣ ነይሩ ናይ ጫካ ሕጊ እንተደኣ ነይሩሲ ሕጊ ጥሒሱ ክትብሎ ትኽእል ዲኻ በየናይ ሕጊ ኸየ ትኸሰኒ ዘለኻ እሞ በየናይ ዝዳነ እንተይሉካ ኸ ነየናይኻ ክትወስድ እቲ ኣብ ውሽጢ ዓዲ ዝፀንሐ ሕግታት ብቑዕ ድዩ ንዕኡ ከም ብይን ንምሃብ ከገልግለካ ደዋላ ኢንተርናሽናል ሕግታት ኣሎ እዚ ስርዓት እዚ ባዕሉ ኣሚኑ ዝፈረመሉ ስለዚ ንሱ ክመፅእ ክኽእል ኣሎ እቲ ሕጊ ኢንተርናሽናል ሕጊ እቲ ስርዓት ኣሚነ ኢሉ ዝፈረመሉ ኤንዶርስ ዝገበሮ ንዕኡ ኣምፂኻ ወይ ኣባል ስለ ዝኾነ ጥራሕ ኤንዶርስ ዝገበሮ ንዕኡ ኣምፂኻ ብኡን ክትፈርዶ ክትኽእል ኣለካ ስለዚ ናይ ኢንተርናሽናል ሕግታት ክኢላታት እውን ስለ ዘድልዩና ሓዋዊስካ ክትሰርሓሉ ትኽእለሉ ኩነታት ክህሉ ስለ ዝኽእል መፅናዕቲ ግን ይገበር ንመፅናዕቲ ዝግደፍ ግን ይኸውን ስለዚ ገሊአን ብከምኡ ጥራሕ ዝሓዝኡ ኣለዋ ገሊአን ነቲ ጉዳይ ናብ ምስግጋር ናብ ዕርቂ ናብ ገለ ንኸብፅሓ ኢለን ብሕቡራት መንግስታት ዝተበገሰ መደብ ስለ ዝኾነ ከም ናይ በዓል ላይቤርያ ከይስ ከይፈተዋ ተሃናፊፁ ተዋሲቡ ክኸይድ ጥራሕ እቲ ተበግሶ ናይ ደገን ናይ ውሽጥን ተዋሲቡ ንክኸይድ ዘገልግለካ ኩነታት ኣሎ ስለዚ እዚ ከዓ ፅባሕንኮ ኣይናይ ዝመፅእ ኣብ ጉዳይና ስለ ዘይንፈልጥ ንሕና ግን ሲናርዮታት ኣዳሊና ንፀንሕ ንዝመፀ ሲናርዮ ኣዳሊ ከምዚ ሜኖ ኣዳሊካ ትፀንሕ ሽዑ እቲ ምስቲ ኩነታት ትሰማማዕ ሓንቲ ክትመርፅ ትኽእል ኢኻ ምበልኩ ስለዚ ያታዊ ባህልታትናን ልምድታትናን ጌርና ምትዕራቕ ንትብል ግን ኣገዳሲት እያ ምክንያቱ ኩሉና ኣነን ሲኒትን ዶክተር ክብረኣብን ንሰማምዓላ ዘለና ብጀካቶም ቀንዲ ሓለፍቲ ናይቲ ኩሉ ገበን ፈፀምቲ ብዙሕ ገበን ዝፈፀሙ ብዙሓት ሰባት እዮም ንኩሎም ናብ ቤት ፍርዲ ክንወስዶም ስለ ዘይብልና ናይ ግድነት ቁኑዕ ኣገባብ ብዝኾነ መንገዲ ናይ ምትዕራቕ መስርሕ ክሓልፍ ስለ ዘለዎ እቲ ያታዊ ባህልታትና ኣብ ግምት ዘእተወ ንኣብነት ዝተፈላለየ ያታዊ ባህልታት ዝተፈላለየ ኣገባባት ተለና ኣብቲ ኣከባቢኡ በቲ ዘለመድዎን በቲ ቁኑዕ ዝብልዎን ብከምኡ ገይሩ ክኸይድ ይግባእ ዝብል ግን መረዳእታ ኣለኒ ስለዚ እንታይና ንምሃር ካብ ናይ በዓል ሩዋንዳ ነቲ ከምኡ ገይሮም መሓዞም ጋቻቻ ድዮም ዝብልዎ ዋላ ጋጋካ ዝብልዎ ልክዕ ንሳ ንሕና እቲ መስርሕ
قنعيو صبوق يخا وصيت امصيو إلنا نحر جمجمنا أو هاجرنا خاني كم وجرنا نجبر سلازي ببتي ياتاوي حق دابوتاتنا زنبري يفعل أنت أخوينا نزو قد إذا أتحزة بخم وجرنا خاخن حزو نقد هدي يخبر لنا تو قدم كونيريو قالكو أمزهوبو نيرو سلازي بعل جنة كأتدالو أمس جريهم سي كدنك اسمتاني الناس موضوع بريسكرايب كن جورا الكرينا مالتي أنت يخبر لنا قاب خالد مهاروس أجابي خاتم مهار كم زلوا يخون كان أمشي خات تجبره أخبر لنا ولا قرب خاب أستراليا تمشي خيا مثلا هاجرنا الدقيل كترح خشعت الصراحة مثلا سرفايف كتجبر سلازي كل جزء بولس تموكراتنا عالم نوصل مس ياتاو بحالتاتنا كنتاتنا أواسيبنا كنا تجبره خنجبر كنتنا لنا سلازي خاب عالم بزحنا نمهر جزء سلازي بلنا حجيجن كنقط فينا أبنتاتي لازم تقصكون كقربا إلى نيرنا جزء حسرة سلازلو إذا قد إذا عروس لزخانة قال إسحال شيء جزء ممكن زاره ولا سلنا نقل شعوب بزرزر كن أتون نقل كويس سمعني. وما حيشوا جزء خيد الله أوكي. ما تتغطى حتى دحنا أقول لكم نبغى قبل أمه رئيته دحنا توسخي وكبر الله دكتور. فتحي أب جزء مسجال transitional justice أب هنتت سلام مرجعان وين بار سلام أم مرجعات راح كيت حاضره ها أب هاجر أو سنيت لا أب هنتت هاجر ها أب هنتت منجستي ما أب هنتت هاجر أو مننت زي كتاوي جنكا زي نعجدنا عبرتنا له وزغلو بزحات له وتسامع معه تبلع بطعم السماع عنبر بطعم السماع مخنياتو أنا نزخونا هاجر أو قدي أنكناتو خد فتح خد كلا لك أمود أتاخ نتسعبين نسوز صدق ناب علامة خطلوط أنت الأخينك مجهز سبع أو مسألة نيرو حجة مجهز مخبر سبع أو مسألة فترة تعلمة كاو أيها mirror image sense هنا إذا جواب زي أستمهركوا logical framework analysis بحالة problem ترتجبر ناب objective ترتلبوط أو علامات خشوتات كتوت تبلنديا لك بتعميات حق زي ما كل جزء أب analysis سأزهم نتتمال استجبر كل أجمعات سدت انت الانيرو سدت خبق ما أسرت انت نيرو ما أسرت خبق ندابلك كم علامات غير كان بطماتهم سلازخوني ازيوم كتمت تخين كاخاني بحاجر درجات تتمت سلازلخا هاجراو سنيت هاجراوي هنصت هاجر قالت لهم كلهم زيوم اقدستيهم سلازي ابركوتو نايزي فتحي امسغكل ابزيوم انتي ابركوتو لو ندابلنا خنطمتو سلاز غبانا اقداسي الى يامن بخم اجددو حصرا بيله خودا صدقتي ما تقدر بعد من الله لك زملاء يبلين اوكي حرام ما تقصل حتى باركن كيد أبعت على لينا يزو قداي زتفلالي رؤيتو زلوهم سبات اللو فللي ناي رؤيتوتات بحرياوي قال خابتهم رؤيتوتات كان زوم السعودية ها زوم نحنا نسوزو بلي إرتاويان نتو قداي دحنا هاجر تباهيلو زتفت سامي هاجر كعال على ولك أسبات تسرع سلازم التحتتات عيد اللي نيبلو لا قبل تفتيميو يكونن بر اتو قداي بمنصر تبدلتي خمطمتهم يبلنا هاجراو عرقي بمفتار زحالف كله وحجي وصدو بمبهال نخلو ملؤ محرت بمؤواج اتمعراف كعصو يقبا يبلو ها ازو قداي عبي محبرة قطباو قلولا واب هاجرنات فاتيرو له بفولي قداي ترائي بوحلو لاقباب زلاق سلام كفتر بزخئل عقباب انت زي تعاليو مع عالبو اب زي ركبو نحبرة سبنا اب زي نتصف قريتشتات شميمو من الباتون اب موداتو ناب حد كينات قداي يبل زقتو قداي يبل مو نسخم جن عينا يرئيتو وي حساب تدقفو ناب كلتهم قبل بدكتور كبراب تجمر اوكي اقداسي هذا حدا جزيه من البات ناي مقدي قالات ناي مقدي حتى مسل خوني قال اقداسي سيز غزانا زلو بزح جزيه بتقدس بحلي نزي كم زخقاتم كله نعرق ختمسل تبلو قداتيو ابي اب غبو زلو نفاس يصدو اب بحر زلو او حج يصدو صبق دليتي
صبوت دليتي حجي بخو مطرح زي كونه جن نزي ملأت كنهبول لنا نزي ملأت كنهبول لنا حدا بهاجر درجة كنت متكلنا حجراوي حلافنة الله زي حلف زي سجل ساين بساينس أو مجدي كنت متون كنت برون زلكا صبوت دليت أبوتون ده هلوه كنت متون زلكا نها قدامي تخمل السمالك حجي إذا خمسة زبد زلوس كما يزبل يخون تي صبوت دليت زلوا ديو وي إيدو أبتجابنات صنيحوس حجي مسرحو زقدم زلوا ديو مفلات كدلي نابنت بزح جزية بتبهلنا ونبعلو حما كتر خلها عن سوون سنقالي تقصنيرو قدمتي بعلو تسب تبديل مبالو اتي حبرة السب بعلو عند أجلس توصيعمكو أجلس دحانكو يلن زبل لاي متحل لاي ناي سوليداريتي بهلي نيرو ناي ازتات أبستفعل لجن ناي إذن جبزنا وقالات كمتس بحرياوي هجي تقول عبها دي ولا نبكال دوس ذكا كايدا أي الكاجن كتمرمرن كتحاسبنا لك تاريخ كتمرمرك تسالساي أبنت ببحريو تبدالي خمو خبر كله تردو نجاري بدالي خمو إلى خبر كله جن نابي قصة داي خان حجي أبيناي درجة أنا يتعسى خنا الله إلك كتحسب كتقدر منياتو كم زيز بلنا يتعسى ما قد قالات تدام صي حدا قدنا حدا نجري له ويت بدالي ناي بحقي تتعيسو خم زلو ترديو تقداي كا كم زي حشنا خبز زلو إيه مثلاً تزي كوين خبل أي كلمة أبنا توسيدنا ناي أبيت مأسرتي هيوتو حز حلف زلو بيتودد أبرها زبولو قالات الله من البات ميتا خميتي قالاتو ديناتو دي خبل أيكلن تناتو يلوز بحال زدد زلو كتر خلها يبلكاي نسو تقفعي نتوم قفعتي زمحر زلو هذا قفع أنت نعاني تعرق إلى نجم تحقق نتون كمتس الله يكلم بغلتها بقدي قفعاي كم أخبر كله أنا وحيو تميتو ويدماني أبسط استفدت سماه كله ناتو مرة تفتسيمو وي أنا ناب حقن ناب كستاي أنت الأخيرس كله سعبين كمتصيو أنا ندلخو زبلك خوني خلي من البات جن كاب جزء أرس حليفو نقوله توم كالوت كا كما يقروا نخبل أي زغل أي مثلا تي خوني جن بزح جزء تي victim initiative تي قرتان تفتحن بدل كاي كونن بو هاجمر سلازي تي قداي بخبزو خنت متون خل تي حدا سجر زي كل جن حق له حقي ولا أنت نداد لها تسجراي تخلي لها أنا obligation of the state كا نزي قداي زي address نبي باركا زي سجاري بفلاي على هم لحاو حقي فتسيمو أبز خمسين عناز بلا gross human right violations زلوا فديخات عليه خاون كتسجراي تخلي لها ولا بحق على ولا بتدل خاون كتسجراي كأله سلازي نايقدن فتح كتاب سأل لك تفتح من البات ناي حدا أكل رئيتو زي كونه بحجر درجة تي زتبدله تي قرأتها قبل الزخل زدلي وي أركز زدلي نخلو نناتو مدرك كتبوا لك كابزي تبقيس كاون بخمزي مخات انتاي كولد يخل كتقمت كتقل هلكا هذا حدا جزيتي سوسايتي
بوحدات عبليلو تخالق مسي ناتو غريبيانس مسلون عدلون ወይ ببهل صقطن يخيديو ስለዚህ ህብረተሰብ በሙሉ እንታይ ይደሊ ክበሃል ክላሎ ናይ ውሕዳት ቃላቱን ክኾነ ይብሉን ዘርካ ግን እቲ ፋይናል ዕላማ ክበፅሕ ዘሎ እቲ ዕርቂ ኣብቲ ክጅምር ከለኹ እንታይ ለዮት ናይ ገበናዊ ወይ ቤት ፍርዳዊ መስርሕ ከም በቀል ጌርካ ናይ ሙሳድ ኣሎ إلى تقيسن يري جن بأنصاري نايتي أسرار حخان عقم خان زدور تقدات كل خير بو مسرت بخالق مسرح كتب مالو تخل بمسرت جن تقندنا فتح مسرح تي فرداوي قداتي سلازي تا أنا تعب خمسة أخذ متعم خالكو ب تي نشيتي في ناي كالون العلو كلون حق خمزلو زقددك دليخاي تصوت كمالو زلكا تسالساون لكن عنو اخر ردا لنا الى عصوام مدلخوت اناي قداميت هي مثلني قال ايت انت اتبل جنت ام ودحن حراي بريك نوت تملسنا نفتا قال ايت تقصلا اخ لا لي بساعة لنا